نوں من سک شک ء تو کوٹکے ئے۔ نہ تانا تو، تی ہمراہ شاہ جان داؤدی ہم کوٹکے۔ سوال اے پیدا بی کہ آخر اگاں منا کسے اسلام آباد ء مگوشتگ ات کہ ما ایشاں دعوت داتگ، ما گوشتگ شما ٹکٹ دیں، شما جاگہ دیں، ہمے تو گوشت کارانا۔ گوشتی کہ نا، اچھا، مارا دا کہ شما لکھ لکھ کلدار نہ دے، بول تو بچا پروگرام جن چی آدان چی حاجی فدا حسین چکانی سوبے، وہ تو بس کتا بار نہ روگا ہے۔ اے ہمے محمد عارف و شاہ جان داؤد تاں کہ شاہ سی ایف سی کیمپ ہستیں، پوک سوینتا۔ ما درساں چہ شرطیں ہستیں عارف آرا کتا، درساں چہ گنتر ہمے بیتا۔ تو آخر وتی قیمت بست۔ من ترا را عارف صاحب یک حدے آتا کمبر لیول آرتا اوشتارینتا۔ بحیثیت زاگ۔ ہمے واسطہ کہ تو آ ساعتا دوست محمد چک بوتگے۔ نوں من سک شک ء تو کوٹکے ئے۔ نہ تانا تو، تی ہمراہ شاہ جان داؤدی ہم کوٹکے۔ مرچیا چہ رند تو من مبارک قاضی نام گے تو تی گوا۔